Bonjour tout le monde, salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. في فيديو جديد إن شاء الله. Aujourd'hui on va voir les différents sens, les différents emplois du mot ما. نشوف مختلف المعاني مختلف العبارات استعمال كلمة يد. يد c'est un mot polysémique متعدد المعاني. المعنى ديالو كيختلف على حساب سياق الجملة. غادي نشوفوا الفرق بين المعنى الأول المعنى الحقيقي le sens propre le premier sens. غادي نشوفوا les autres sens les sens figurés. donc المعاني المجازية أو المعاني غير الحقيقية المعاني غير الحقيقية. On commence إن شاء الله. Premièrement, on va voir la différence entre le sens premier, le sens propre et le sens figuré. Donc فقط ما غندخلوش في لي ديتاي غادي نشوفوا اون جينيرال عامة. ابخي غندير واحد الدرس على لو سونس فيغوري لو سونس بروبر. نعطي واحد ليكزومبل. Première phrase, il dévore le lièvre. التهم الأرنب البري يعني كنتكلم على الأسد. لو ليون ديفور لو لييفر. دونك المعنى ديال ديفور هنا المعنى الأول هو الالتهام. إلا مونجي لو لييفر. كنقولوا التهمت النار الحطب أو الغابة. لو فو ديفور لا فوري. دونك المعنى الثاني جملة أخرى. Tu as une grosse tête. Tu as une grosse tête. عندك راس كبير راسك كبير. يعني الرأس هنا المعنى الأول هو فعلا راس كبير يعني الجسد ديالك راسك كبير. physiquement tu as une grande tête. donc il dévore le lièvre. المعنى الأول ديال dévorer هو التهم. tu as une grosse tête المعنى الأول المعنى الحقيقي المعنى المستعمل المتداول هو لا تيت اللي فيها لي زيو اللي فيها لي شوفو. دابا غنشوفوا المعاني غير الحقيقية المعاني المجازية لهاتين الكلمتين. les deux sens figurés de ces deux mots. Maintenant, on passe à ces deux sens figurés. ملي كنقول je dévore le livre التهم الكتاب. je dévore le livre. واش فعلا انا غادي ناكل الكتاب؟ ما نقدرش ناكل الكتاب. يعني اش كتعني التهم؟ معنى اول او معنى ما ثاني معنى غير حقيقي معنى مجازي. دونك ديفور هنا هي لير. لير. دونك المعنى كيختلف على حسب سياق الجمله. لو كونتكست د لا فراز هي معنى الجمله لو سونس د لا فراز. ملي كنقول tu as une grosse tête راسك كبير. هاد السيد راسو كبير ماشي المعنى الاول. المعنى الثاني هو ان راسو عامر مثقف cultivé instruit lettré قاري بزاف. دونك واعي مثقف راسو عامر راسو عامر. مثلا ملي كنقول اكزومبل كنقول مثلا كنقول شي واحد كنقول ليه سير لا سانتور زير الصمطه. سير لا سانتور هاد الجمله كتحتمل معنيين. المعنى الاول سير لا سانتور شي واحد مثلا لابس واحد السروال كبير عليه طايح عليه سروالو كنقول ليه سير لا سانتور زير الصمطه شويه. سير لا سانتور المعنى الاول سير لا سانتور زير راسك. زير راسك اقتصاديا او في الخدمه كنقول ليه زير راسك زير راسك. مثال اخر كنقولوا نوار. المعنى الاول ديال نوار هو اسود. كنقولوا هاد ستيلو نوار اسود. هاد الجلابه نوار. بل كنقول حياه سوداء اون في نوار. اش كتعني اون في نوار؟ هي حياه مظلمه او حزينه. افكار سوداء دي زيدي نوار. ما عندناش افكار سوداء في الواقع. هذا كتسمى سونس فيغوري. سونس فيغور. اكزومبل كنقول شي واحد اعطيني ودنك. واش ودنك هنا في المعنى المجاز الاول المعنى الاول المعنى الثاني اعطيني ودنك. واش هو يعطيني ودنو؟ اعطيني ودنك هي اسمعني مزيان سمعني مزيان. ملي كنقولوا الي بليسي اوزوغيت جرح في ودنو يعني المعنى الاول معنى اول. Maintenant, on va voir le sens premier, le sens propre du mot ما. المعنى الأول المعنى الحقيقي المعنى المتداول le sens courant du mot ما. donc المعنى ديال ما هو عضو الجسد البشري qui comporte les doigts. هو اليد هو اليد فيها 5 أصابع. exemple كنقولوا il est blessé à la main. il est blessé à la main. il m'a fait signe de main. جرح في يدي عطاني إشارة باليد. يعني المعنى ديال اليد هو le premier sens هو le premier sens bien le sens propre sens. Donc, sens figuré, on dit avoir un poil dans la main. Avoir un poil dans la main. عنده زغبة في يدو. عنده واحد الزغبة في يدو. واش فعلا كاين شي واحد عنده زغبة في يدو؟ هذا ماشي المعنى لو بروميي. فعلا عنده زغبة في يدو. avoir un poil dans la main هو être paresseux كسول. j'ai un poil dans la main je suis paresseux أنا كسول. tu as un poil dans la main أنت كسول. elle a un poil dans la main هي كسولة. أحمد a un poil dans la main هو كسول فنيان. غنعطيكم لي اكزرسيس باش نستعملوا هاد لي زيكسبرسيون. دونك avoir un poil dans la main
paresseux زغبة عنده زغبة في اليد يعني كتعني paresseux كسول ما كيبغي يدير والو فنيان. Deuxième, avoir le cœur sur la main عنده قلبه فوق يدو. J'ai le cœur sur la main. Tu as le cœur sur la main. خاص نصرف هذا الفيرب avoir au présent le futur يعني كريم جدا. Je suis généreux. Fatima a le cœur sur la main. Elle est généreuse. ضد بخيلة. ضد avare. ضد chiche. كريمة جدا. سخية. Ça. Donc avoir un poil dans la main. كسول. Avoir le cœur sur la main. كريم. Hein? كريم. Maintenant, lorsqu'on dit main dans la main. Main dans la main. Lead. Lead. Allez-y. On va travailler main dans la main. On va le faire main dans la main. La main, pardon. يعني التعاون مجموعين. Collaborer ensemble. Travailler ensemble. Travailler ensemble. إيد في اليد. Tendre la main. مد اليد. Tendre la main هي تقدم مساعدة. ان سكور. مثلا شي واحد يلا خرج مثلا من السجن كيقول لك ما لقيت حد يمد لي المساعدة إلا هو. Personne ne m'a tendu la main sauf lui. يعني مد يد المساعدة. اقتراح مساعدة. Bien. Maintenant, on dit mettre la main à la poche. Mettre la main à la poche. دير يدك لجيبك. ضرب يدك لجيبك. ضرب يدك لجيبك. مثلا واحد لو بير كيقول لمراتو et ses enfants يلا on va sortir نخرجوا. ملي غيمشيو للحانوت on commence on va acheter. on va نشري شي حاجة تقول له la femme mets la main à la poche. donc ضرب يدك خلص أو عاون ماديا. عاوننا حاجة كيقول لك واحد السيد مريض خاصنا نعاونوه. on doit l'aider. En venir aux mains. En venir aux mains. J'en suis venu aux mains. Ils en sont venus aux mains. شي واحد كيكونوا ناشطين في الأول كلشي ماشي مزيان في الآخر كيتلاوها بالمضاربة. كيفاروها بالمضاربة بحال السكيرية. Ils parlent, ils s'amusent bien ناشطين في الأخير ils en vont aux mains. Ils en vont aux mains. تلاوها بالمضاربة. تلاوها بالمضاربة بحال مثلا شي عرس كيتلا بالمضاربة. دابا غنمشيو للإكسبرسيون سويفونت. donner un coup de main. donne-moi un coup de main بان coup de pouce. pouce هو الصبع الكبير ديال اليد. دونك عاوني عطيني واحد الدفعة. donne-moi un pouce. بحال الأم على dans la cuisine elle prépare مهلوكة في الطبخ. اش كتقول لبنتها كي روغاد ريحانة viens me donner un coup de main. donne-moi un coup de main. deuxième demander la main de. demander la main de طلب يد فلانة. donc وهي طلب يد فلان. je demande la main de Fatima en mariage. est-ce qu'on demande seulement la main واش كنطلبوا فقط اليد؟ كنطلبوا tout. on demande tout. Donc au revoir, à bientôt dans la prochaine vidéo, partie 2. إلى اللقاء في الجزء الثاني toujours avec le mot main. Et après on va faire des exercices. Au revoir, à bientôt.